كم في قلبنا بي الذي صوب يا ريدا میں صدقے جان توجہ ہے نا لکھاں اجڑے وساوے کم وگڑے بناوے اللہ دی سان پیار علی دا اے پیار علی دا کی کردا ہے ایو ہی میں دسن دی کوشش کر لکھاں اجڑے وساوے کم وگڑے بناوے اللہ دی سان پیار علی دا دی سو پیار لدا لکھا اجڑے وساوے کم وگڑے بناوے اللہ دی سو پیار لدا او اللہ دی سو اور پیار لدا آنکھے سولی اٹھ میں سم مر کے جینا سکھاوے اللہ دی سو پیار علی دا سبحان بسم اللہ کر آنکھے سولی اتے میسم مر کے جینا سکھاوے اللہ دی سو پیار علی دا یارہ رجب پاک علی دی پاک اما کعبے دے بوے دے گئے اگ بوے دے جندرہ سی وڈے کر دی تھی سی منگن دی عادت نہیں سی چاپی منگی نہیں مگر بی بی نے کعبے دا طواف شروع کیتا رکنے یمانی دیوار دے پاس سے ویک کے بی بی فرمایا کعبہ جاننا نا میں علی دی ماں ہاں میں اس بوے چو نہیں لنگنا جدے چو بت پوجن والے لنگ دے مینو نواں دروازہ چاہیے تے ہنے چاہیے ہنے نہ بنیا تے میں گھر ٹر جا سا بی بی ہلکی جی دھمکی دتی کعبہ کم کے آد ہے بی بی تو سنبھلنا نہیں کعبہ تو کس حد تائیں ہے دن میرے بچے بس دے تو سا کھوت کعبہ سینہ چیر کے لکھاوے اللہ دی سو پیار علی دا آئے بسم اللہ حسین بادشاہ تو آڈیا کرنا پڑھنے کرنا اچھا جی ٹک کے پڑھنے آجی سینہ چیر کے بھی کھاوے اللہ دی سان پیار علی دا مشرم نامی کی عیسائی راہے بے مشرم میم شین رے اور میم مشرم غارِ ہرا دنال ایک غار اچ بے کے انجیل پہ پڑھتا ہے انہیں پڑھے ہیں کہ کعبے چلا دا ایک ولی آئے گا جڑا اودی زیارت کرے گا دو زخدیا گدتے حرام انہیں دعا منگی میرے اللہ میں نے بھی اس ولی دی زیارت کروا اجے دعا مکی نہیں موزہ صاحب ہو جا سا مک گئے دنیا تو ٹر گیا ادھے مرن تو 350 سال بعد کتنی دیر بعد 350 سال بعد 13 رجب مرشد علی دا ظہور ہویا پاک عمران پتر نو چاہ کے گھر دے پاس سے ٹرے 7 قدم گائن جا علی دی آواز ہوئی بابا ذرا مشرم نو آون دیو تو جو ہے نا ذرا مشرم نو آون دیو پاک عمران فرمایا یا علی 350 سال پہلے مر گیا مشرم بابے دی رہل تے مسکر آ کے مرشد علی فرمائے دن مر گیا اے مشرم توڑے بچڑے دا بن کے تاڑی اپنی مرضی ہے نا
مر گیا اے مشرق دے بچر دا بن کے مر گیا اے مشرق اللہ دی سونے پیارے علی دا سبحان اللہ سبحان اللہ ایک صلوات بلند آواز نہ پڑھو مرشد علی دی دا اس میں گرامی جندہ ہے علی